باں، وسواس کاں دل من سچاں۔ من پیش گے یاداں کپاں، وسواس کاں دل من سچاں۔ من پیش گے یاداں کپاں۔ تو منا لوٹائینتا اگاں ما واتکگاں۔ منی ہیالا تو منا لوٹائینتا۔ تو آ لبزاں گندگا ئے دیوالے دیما بالاں؟ تو اے وشیں آوازا اشکنگا ئے؟ اے کئیگاں؟ اے درو منیگاں۔ تو انگا امرو وتارا پنکھا درنج لوجان کنے کہ بیا وتارا بکش، چو چیا؟ منا دنگا زندگ بیگیگیں، منا وتی گشندے سرا کار کنگیگیں، دنگا منی گشندہی سرجم نئیں۔ تو اے وشیں آوازا اشکنگا نئے؟ اے آوازا سجی کوٹی سرا زرتا، چوشیں وشیں آواز، تو اے آوازا اشکنگا نئے؟ استاد عمر بلوچ۔ اے کئیں؟ عجیبی شاعری اناں، گشندہی اناں، اے دوئیں نئیں، گڑا کئیں؟ من نزاناں۔ اندیک تو منا پجارگا ئے؟ پو، تو انگت منا پجارگا نئے؟ سجیں روچ تو ہمے کوٹیا، من ہمے کوٹیا، تہنا، تو انگت منا پجارگا نئے؟ ضرور استاد تو سیر ئے، اناں تو مغرور ئے، بے زری ئے۔ وشیں گڑا من روگایاں، تو وتارا ہچو مغرور مکن۔ آئیا ہم سمجھائین وتارا پنکھایا لونجان کتا، آئیا بگو منا امرو ملوٹائین۔ مرچی عید انت۔ درستاں نوکیں گد پر کت، عید ءِ نماز ءَ شتاں۔ من بس تئی عکس ءَ چارگا آں ءُ وتی دل ءِ درداں مارگا آں۔ یک ماتے یک تیاریں کوٹی ءِ تہا نشتگ، وتی سریں موداں وت کشیت، شپا لیٹ ءِ دیم ءَ بالواں چاریت، گوں ہبر کنت انت۔ یک براتے یک تیاریں کوٹی ءِ تہا نشتگ، تئی عکس ءَ چاریت ءُ سگریٹ ءَ دم جنت ءُ چندے شعر گوشیت۔ تو کجا شت ئے؟ مارا یل کت۔ منا بچا۔ صبر کن، من ہمے سنگتانی سرا ٹیلیفون نہیں کناں، تیر تپنگا کھایاں۔ اڑے سنگتانی سرا پون مکن۔ چیا؟ اڑے بین مگس کے دمبا کپتا۔ بین مگس کے تر دمبا کپتا تو چیا ہوا؟ بین مگس من جڈو کے۔ بین مگس زارا پر بی مگس من دمبا کپتا۔ حالا تو تو کجا وروگا ئے؟ من لوگا سنگت اتکا، وروگا صدیق دیگا ٹماٹر زیرگا۔ او برے وڑا ماؤں کایاں گوں۔ برے۔ چوشیں وشیں شپ، اے شپاں گندے استاد نورخان گانا ءَ پر بہ بی، شپ دو ہمیچو وش بیت۔ درد نامیں دل ءِ درمانے، زندگی لیب جائیں ارمانے۔ نیاتاں، چی گوشی دنیا۔ واہ دودا، چیں وشیں آواز۔ دودا، تو ادا شپ نپسا چی کنے؟ من اتکگاں شپ ءِ زیبائی ءِ چارگا ادا۔ تو گپیا سہی ئے، برکت چک شہرا وانگا بیتا، وانگا چہ اتکا پاکا پاک گنوکیں سلام جواب ندا۔ او لاتی شہرا رو تعلیم حاصل کن، لاتی گنوک بی، ایشی نصیبا زناں گنوکی لکھتگ۔ دودا، تو اوں یا وہدے شہرا وانگا اتے، بارے تئی قصہ چتو بی؟ او کتاب ما پکو کتاب تا ہمیشہ ظاہرا، ما وہدے کہ آپ گلاسا ریت، گلاس توکا ہمیشہ ظاہرا، کلاسا ما نشتاں، منی چمانی دیما ہمے ظاہرا۔ او آ دورا 125 منی پاد چیرایا، چشمہ منی چمایا، بینک منی بڈایا، ما ہاسٹل دپا نشتگتاں۔ گڑا پدا؟ پدا من گشندہی شروع کو، آ دروہ من بیان کتاں۔ مردم کہتے مردم حال دا، تو میں جنرل ترک کو۔ ترا شنکو ٹلو گٹا نہیں مرچی۔ بیٹا، یہ چارج کرتے میں چارجا دا۔ ما اتکن چہ پریشان تے تو۔ ما بالواں چارگا تاں، بالو چون شودار تاں۔ ما فوٹوگراف بیتاں، چونیں وش فوٹو کشتگا۔ تو کجا فوٹو کجا؟ فوٹو کشی پر غلام حیدر تربتی ہیں۔ منا فوٹوگرافی سک شوق ہیں۔ تئی حالا من فوٹوگرافی کت نہ کناں۔ تئی کارے نہیں۔ ہر کس وتی دل امیر ہیں۔ ما سالونک باتاں، تو بانور باتے۔ ما مزہ کتا، ترا نی کئے بانور کاں؟ ترا زاناں کئے وتی سالونک کاں؟ چونی منا، ما شہر بچکیاں، کلاہے منا سرا، نوکے گد منا گورا، دگہ من چونے؟ مستریں مسئلہ و زرگیں، تئی کیسگ و مندی بولکا پر رہیں۔ بلے کمرو ہراب ہو، شان شکاری حلوہ واری روگی ہیں۔ ما مادی انترا نہ گوں، منی عزت کپی، تو رو تر شاہ کاشا۔ ما روگایا نندے بنے۔ ما کایاں گوں، گڑا حلوہ ملوہ کچھ نہ وراں۔ اد نندگا ہچ فائدہ نہیں۔ ہاں، حلوہ ملوہ و ہستاں گا اناں۔ حلوہ ہستاں، شمئے دوئینانی دپ ءَ حلوہ نیستا۔ نی ما جائی کم کلکیں پونزا۔ ایشاں اشکاری چی اچیں حلوہ آورتا، نوکیں دپ لوٹاں۔ تو اڑے بے سات پد نہ بے، آئیے مارا کلاک زو۔ ہو، یہ مارا کلاک دیرو گینی چ لوٹکیں پونزا۔ برے۔ تیرا توار نہ کوچا؟ ارے چیزی آواز بی۔ یہ چی بی؟ صدیق کباڑی، راتی گونڈو روگیں، توارے جنے آلا گریں۔ 70 دلاپ، کیپ قرآن، کملیار۔ کملیار نا، کمیار۔ ہاں، کیپ قرآن، عالم دے تیراں توار کو۔ انسکاری لوگا گواست۔ اے کیپ قرآن ریڈیو گوش گوشے ما، سئے مئی گوک سچی گوشی ہیں۔ اے گوشی شاہ اشکاری لوگا گوستا۔ اے شاہ اشکاری ہچ صبر نیستا، 3 بجے لوگا گوست۔ ما نزانے کیپ قرآن اچو گوشی ہیں۔ چم کمار، حلوائی دے گونا۔ مارا حلوا گونے۔ گرو دچے۔ خیالیں بالاچ ٹیٹے وشے برابرے۔ خیر وشیں، الحمدللہ، تو آپی ورے؟ اناں، ما آپ وارتا پیداگا، من آپ نہ وراں۔ تئی کماش کجیں؟ کماش پسانے، کماش کوہ آ سائیڈ رو پس چارینگا، ما کوہ ای سائیڈ۔ تئی کماش گڑا شپا چی واسطہ بے وہدا کیتیں؟ منی کماش پس چارینگا دیر رو۔ تئی کماش گڑا شپا چہ ٹیما واتر کائندا کے؟ کماش شپا بے وہدا کے۔ تئی کماش چطور زان آنگو دیر پس چارینگے جاگہا؟ شکاری زان کجا شکارا، شوانگ زان کجا پس چارینگے جاگہا۔ ترا گڑا ہچو دیر نہ ترسیت؟ آ لیٹا گندے، آ لیٹ کہ روکیں، من دلا ترس پیداگ نبی۔ وہدے کہ آ لیٹ مری، گڑا من دلا کمو کمو ترس پیداگ بی۔ تئی سنگت گڑا پیداگ آں؟ اناں، مرچی سنگت نیایاں، مرچی سنگت دگہ نیمگے شتاں۔ السلام علیکم پارٹی۔ وعلیکم السلام۔ ادا مرچی ہچ نے؟ مرچی آو، مرچی سنگت دگہ نیمگے رپتگاں، اینگو نیایاں۔ من گوشت ادا مرچی چرا گورائیں، ادا و ہچ نے۔ ما ہچ راہ اتکگیں دودا جان، مرچی گڑا گانے تو بندات کن۔ سنگتاں گڑا گوشدارے۔ پر مہریں سرگواتے کہ، پر مہریں سرگواتے کہ، چونیں واشیں یاتے کہ، چونیں واشیں یاتے کہ، پر مہریں سرگواتے کہ۔ اے ظالمیں چماں کدی ارس نہ ریتکا، مرچی تئی گانایا منی ظالمیں چمانی ارس ریتکاں۔ مارا تو پدا استاد نورخان ءِ یاتاں پرینت۔ دودا جان، کہ مو وہدے کہ من مرتاں، برے برے منی عکساں بچار، استاد نورخان گانا ءَ بجاں۔ مصدق کباڑی، اگاں وہدے من پیسرا مرتاں۔ ہئو دودا جان، وہدے کہ تو پیسرا مرتئے، اے جہان ءِ مردماں پیش داراں دودا چونیں گشندہے بیتا۔ ہر یک جاگہے، ہر جاگہے تئی پوٹو ءَ جناں، بس دودا، دودا۔ تو مصدق کباڑی ءِ تہا در اتکگئے، تو مصدق ءِ تہا اتکگئے۔ ہئو، برے برے مردم اوں بدل بی۔ ہئو دودا جان، برے برے مردم ءَ واب ہم بدل کن، چو استاد ءِ پیما۔ استاد نورخان گانا باز سمجھ مان، باز درد مان۔ استاد نورخان گانا بازیں مردمے بدل کتا۔ استاد مرت شو، استاد ءِ یاد بلوچ راج ءِ قوم ءِ دل ءِ تہا انگا استیں، آ کدی گار نہ بی۔ زی یک کسان بالادیں چکے دی، اے کسان بالادیں چکا استاد نورخان پوٹوے گونا، استاد نورخان پوٹو چہ وتی سینگا داشتگا، اے ونڈو ءِ ارساں زمین تر کتگ۔ صد رنج پمے قسمتا، یک انچیں دورے زندگی، یک انچیں دورے زندگی۔ مرچاں جہانا ما تو پہ با زر و کلدارا رسی۔ مرچاں جہانا ما تو پہ با زر و کلدارا رسی۔ او دل بلوٹی مردمے، او دل بلوٹی مردمے، بس مرگ بیکارا رسی۔ وتی لوگ، وتی جائیداد، وتی سنگت درو یل کتاں، ہمے نشہ ءِ دمبا کپتاں۔ ما انگتا نشہ مہ کتیں، ما وتی بلوچی زبان بوانتیں، ما برے کجا رستگ اتاں۔ منی سنگتاں گو بوان، مرو ملک ءَ، ما سنگتانی گپ بزرتیں، ما چو پرے یال نہ بیتگ اتاں۔ صد رنج پمے قسمتا، یک انچیں دورے زندگی، یک انچیں دورے زندگی۔ مرچاں جہانا ما تو پہ۔ مئے ہلک ءِ کشک ءُ راہ مرچاں ارشاد۔ ہلک جنگی میتگے من نشتگاں خیال بکن۔ چو دست مجاں خیال بکن، ما پرشتگاں خیال بکن۔ تئی چشارے دامنا لگشتگاں خیال۔ بیدارے واب کپے من بے واباں، تو چے زانے ترا زہیر نزیراں، ہچبر مئے من بے واباں، تو چے زانے۔ شراب دردانی کم کنوک انت۔ شراب ہمے واسطہ بنائینتا درداں کم کنت۔ شاعر بغیر شراب ءَ نہ بیت۔ راست گوشتہ پیسری کماشاں، شرابیانی ہمراہ بے یک شرابی یے بے، چرسیانی ہمراہ بے یک چرسی یے بے، شاعرانی ہمراہ بے یک شاعرے بے۔ کماشانی گپ راست بیتاں، ما یک شرابی یے جوڑ بیتیں۔ من چو کپوتا نالاں پہ دوستا، شیدا چو مرا۔ من چو کپوتا نالاں پہ دوستا، شیدا چو مرا۔ درداں دوانے، دوستاں وپانے۔ درداں دوانے، دوستاں وپانے، ارزاں براں کئی گورا۔ شیدا چو مرا۔ من چو کپوتا نالاں پہ دوستا، شیدا چو مرا۔ زندوں عذابے، سینہ کبابے۔ زندوں عذابے، سینہ کبابے، انگت شگانوں سرا۔ شیدا چو مرا۔ من چو کپوتا نالاں پہ دوستا، شیدا چو مرا۔ عشق کنگ ہر مردمے کار نہ، علی بیچاڑ، شیا وترا وتسرا گنوک کتا۔ او صدق، شیا عشق نہ ایں، اے یک وہدے شہرا وانگا بیتا۔ وہدے کہ شیا بلوچی وانتگ و اتکا، شی ماتا دنیا سفر کتا۔ شی مات سفر کنگا حال شیا رستا، گڑا اے گنوک بیتا۔ شیا اگاں انی بلوچی وانگ یلہ مداتیں، گڑا انی نامی گرامی شاعرے بیتگا۔ اے یک بلاہیں ہستی یے، اگاں ایشی ءَ پدا ہما مردم بکنے۔ ترا ماتا شہرا راہ داتگ تو بلوچی زبان ءَ بوان، نگوشتگی تو نشہ بکن۔ اے نشہ ءَ یلہ کن، تو برو بلوچی کتاباں دک کن، بلوچ راج ءِ واسطہ چیزے بگو۔ اے کارا تو کت کنے، ما کت نہ کنیں۔ تو برو بلوچی زبان ءَ بوان و شریں انسانے جوڑ بی۔ بڑی صدق۔ عمر ءِ تیاریں کوٹی ءَ چیزے پرانائیں عکس اتاں، چیزے لکتگیں چیز اتاں، چیزے وشیں توار اتاں، چیزے پرانائیں ریل اتاں۔ عمر ءَ گشندہی ءِ سک شوق بیتگ۔ عمرا گشندہی پہ ہمے پرانیں ریلاں سکتگ۔ کس نزانت اے پرانیں ریلانی توکا باریں کئی سوت مان بیتگ، بغیر عمر ء آدیم۔ اے ریل انچو بیکاراں، ہچ سوت نہ جنانت، بلے عمر ء نام عمر نہ بیتگ۔ برے برے دل گوشی اے بازار ء یلہ کن برو، بلے بازار ء لہتے انچیں یاد ء یلہ دئیگ ء روگ نہ باں۔ اصلی مات ء بدل ماتو نہ بی۔ آ مہراں کہ اصلی مات دا، آ دگہ ہچ انسان دات نہ کن۔ ہر انسان یک نامے، یک پجارے لوٹی۔ بگر پجارا، بگر ناما انسان گار بی۔ عاجزیں ماتیں دل ء یکیں ہمے ارمانے۔ عاجزیں ماتیں دل ء یکیں ہمے ارمانے۔ بچ منی اوشتی کدی وت وتی پا